بلوچستان ءِ جان سلامتی ءِ صورتحال، اسپتال ہوں ہستاں، پرائیویٹ اسپتال ہوں کارا ہاں، مھلوک کارا ہیں، اوورآل چے صورتحال ہے مئے بلوچستان تا؟ درسیناں ساری باز مہربانی کہ تو مرچی مرا موقع دا ادا لوٹائینتے۔ ہیلتھ ءِ حوالہ بلوچستان ءَ اگر اما تیوگیں دنیا ءِ حوالہ چہ اسٹیٹکساں چارن، خاص کر وتی ملک ءِ حوالہ چارن تے، انچو کہ ماسانی زاگ پیدا کنگ ءِ ٹیم با موت ءِ شرح، یا گونڈوانی ہما کہ 1 سال ءَ کم ہمانی موت ءِ شرح، یا کہ 5 سال ءَ کم گونڈوانی موت ءِ شرح۔ ہمے حساب ءَ وبائی بیماری استیں، ٹی بی استیں، یا ملیریا استیں، یا ڈینگی استیں، یا سہرکیں، اے درینانی شرح اے ریجن ءِ تہا اور خاص کر ہمے ملک ءِ تہا بلوچستان ءِ درسیناں چہ خراب تریں، مطلب، اے اسٹیٹکس ہمے حد ءَ استاں کہ بلوچستان یکے تو ہمے تقریباً 43% انت تیوگیں پاکستان ءِ یک مستریں چے۔ تو اے حوالہ یک کسیں بلائیں صوبہ ءِ تو آبادی پدا ہمے ایش انت کہ سک باز اسکیٹرڈ پاپولیشن ہے۔ تو ایشاناں ودا ہیلتھ ءِ سہولت دئیگ اور ہیلتھ فیسلٹیز جوڑ کنگ اور ڈاکٹرانی ودا تعینات کنگ یک بلائیں چیلنجے است۔ ایشی تہا ہچ شک نیست کہ شروع ءَ چہ ہمے ہیلتھ ءِ معاملات باز ہمے صحیح نہ بوتگ آ وڑا، لیکن موجودہ گورنمنٹ ءَ وزیر اعلیٰ میر سرفراز بگٹی صاحب ءِ قیادت ءَ اور ہیلتھ منسٹر بخت محمد کاکڑ صاحب ءِ قیادت ءَ اور ہیلتھ سیکرٹری ءِ قیادت ءَ بھرپور وتی کوشش ءَ کنگ ءَ انت کہ ہیلتھ ءِ حوالہ چہ، صحت ءِ حوالہ چہ مخلوقانی یہ چیز بہتر بہ بیت۔ اور ہما گندگ ءَ ایں کہ یہ چیز ءِ تہا باز بہتری ہم آتا۔ ہنو ما گنداں کہ تقریباً گزشتہ 1.5 سال بیت ہمے دا پولیو یک کیسے ہم رپورٹ نہ بوتا۔ دومی ہمے کہ گونڈوانی امیونائزیشن ءِ شرح کہ گونڈوانا ٹک جننت، تو ایشی شرح ساری ءَ 38 بوتا، نو اما ایشا تک کہ 48 اور 50 ءِ درمیان ءَ ما رستگ۔ ہمے حساب ءَ ہیلتھ ءِ حوالہ آدگہ ما اعداد شماراں چارنت کہ زالبولانی ہمے زچگی ءِ ٹیم ءَ موت ءِ شرح آ ہم باز کم بوتا۔ 1 سال ءَ چہ کم گونڈوانی موت ءِ شرح آ ہم باز کم بوتا۔ دومی ہما نیمگا گندن کہ ہیلتھ ءِ سے بنیادی تر، یک پرائمری ہیلتھ کیئر، یک سیکنڈری ہیلتھ کیئر، یک ٹرشری ہیلتھ کیئر۔ پرائمری ہمیش انت کہ ودا تی بی ایچ یو ہیں، سول ڈسپنسری ہیں، یک تی آر ایچ سی ہے۔ سیکنڈری لیول ءَ تئی کہتے ہیں ڈسٹرکٹ ہیڈ کوارٹر ہاسپٹل کاینت۔ اور ٹرشری لیول ءَ تی ہمیں ٹیچنگ ہاسپٹل کایاں، چونکہ کوئٹہ تا بی ایم سی ہیں، سول اسپتال ہیں اور شیخ زاید کہ من ودا تعینات ہستوں۔ تو شیخ زاید اسپتال کہتے۔ تو ہر کجام کیٹیگری ءِ وتی یک رولے ہستیں کہ آ ہیلتھ ءِ حوالہ کار کنتے۔ پرائمری لیول ءِ ترا ڈاکٹر طلحہ صاحب بہتر گوشی کہ آ ہما حساب ءَ چارگ ءَ۔ ما انو چونکہ ٹرشری لیول اسپتال ءِ یک ایز ایگزیکٹو ڈائریکٹر کار کنگا۔ تو ٹرشری لیول ءِ تا ایش بیتیں کہ زیادہ تر ٹریٹمنٹ ءِ سرا ٹرشری مراد چی انت؟ ٹرشری مطلب سیمی لیول درجہ کہتے۔ کہ یہ ہمیش کہ ریفرل اسپتال ہیں، اسپیشلائزڈ ہیلتھ کیئر انسٹیٹیوٹ ہیں، ایشی کی تہا ترا ادا آپریشن بیت ہیں، چاہے ترا ادا زچگی حوالہ چی بھی بیت ہیں، چاہے گونڈوانی بھی بیت ہیں، جنرل سرجری بھی بیت ہیں، ہڈ و جوڑ ءِ کسے سرجری بھی بیت ہیں، گرد ءُ مثانہ ءِ سرجری بیت ہیں، دماغ ءِ سرجری بیت ہیں یا دل ءِ سرجری بیت ہیں۔ ہمے حساب ءَ کہ میڈیسن ءِ تو شعبانی تہا کائے، میڈیسن ءِ شعبانی تہا کہ دل ءِ مریض ءِ بیماری بنت ہیں یا گٹگ ءِ مریض ءِ چے بنت ہیں، مریض بنت ہیں، آ بیماری بنت ہیں، ہمے حساب ءَ معدہ ءِ بیماری بنت ہیں، تو ادا اسپیشلائزڈ کیئر ترا رسیت ہیں۔ ہما بیماریانی کہ علاج اودا پرائمری لیول ءَ نہ بیت ہیں یا سیکنڈری لیول ءَ چہ نہ بیت ہیں، گڑا آ ریفر باں کاینت ہیں ٹرشری لیول ءَ کہ ادا تئی حدا ہما مزنیں ڈاکٹر ہستاں، شریں ہما ڈائگنوسٹک آلات تئی حدا ہستاں کہ آئی تشخیص بیت ہیں اور پدا آئی ہما پیما علاج بیت ہیں۔ تو ہنو من ایز اے 11 فروری ءَ چہ کار کنگا ایز اے ایگزیکٹو ڈائریکٹر شیخ زید اسپتال ءَ۔ شیخ زید اسپتال ترا معلوم ہیں کہ 2005 ءَ جوڑ بوتا، پدا 2007 ءَ چہ فنکشنل بوتا، اسٹارٹ بوتا۔ اور تقریباً 225 بیڈ ءِ ایک اسپتال ہے۔ شروع ءَ یہ فیڈرل گورنمنٹ ءِ انڈر ءَ بوتا، ہما ٹائم ءَ کہ ہیلتھ فیڈرل گورنمنٹ ءِ سبجیکٹ ات، تو فیڈرل گورنمنٹ ءِ انڈر ءَ ات۔ نوں پدا کہ تئی یہ 18ویں ترمیم بوتے، پدا یہ صوبہ حوالہ بوتے۔ باز جوان۔ ڈاکٹر صاحب، ما ترا گیشیں جست کنیں شیخ زید اسپتال ءِ سرا کہ تو دراجیں مدتی ایز اے ایگزیکٹو کارا ہے، تو لازم شیخ زید اسپتال بلوچستان تا کوئٹہ تا یک مزنیں اسپتالے، تو ای بابت ما ڈاکٹر ءَ گیشیں سرپدی گریں۔ ڈاکٹر طلحہ، انچو کہ تو انچارج ہے P D S are you, provincial disease surveillance and ریسپانس یونٹ۔ ما شمئے اے یونٹ چی سرا کار کن تاکہ مہلوک سرپد بی؟ السلام علیکم سر، رمیش سر، باز باز مہربانی شما مارا لوٹینت۔ ہمے یہ Provincial Disease Surveillance and Response Unit، یہ اصلا ہر چکا وبا ہیں، ہوپ ہیں۔ ایشانی سرا کار کن و دومی ہر وڑیں ہیلتھ ایمرجنسی ہے، چاہے سیلاب ہے یا دیگر قسم ایمرجنسی کہ ہر ڈسٹرکٹ ءِ تا، ایریا ءِ تا، تو ایشانی تا مئے ٹیم ریسپونڈ کن۔ من اے بلوچستان گورنمنٹ فنڈ بوگا یا ڈونر؟ یہ گورنمنٹ آف بلوچستان ءِ فنڈ ہے، و ایشا ڈپارٹمنٹ آف ہیلتھ اون کن، و پروونشل ہیلتھ ڈائریکٹریٹ ءِ تا مئے ہیڈ کوارٹرز ہیں، Provincial Disease Surveillance Response Unit ہے، و ڈسٹرکٹ انی تا ہمے ڈی ایچ او آفسز انی تا ہمے District Disease Surveillance and Response Unit ہے۔ تو ہمے یک پورا ہائرارکی ہے کہ اودا ہمے ڈسٹرکٹ ڈیزیز سرویلنس آفیسرز اپوائنٹ آں کہ ہما پبلک ہیلتھ اسپیشلسٹ آں، او ایز اے ایپیڈیمیولوجسٹ آں، ہم ٹرین کناں۔ ہمے دو قسم ٹریننگ آں، یک 2 سال ٹریننگ ہے، ہمے فیلڈ ایپیڈیمیولوجی ٹریننگ پروگرام ہے۔ آ یو ایس سی ڈی سی ءِ یک اسٹرکچرڈ پروگرام ہے، و آ یو ایس سی ڈی سی ریکگنائزڈ یک پروگرام اسٹارٹ بوتا، اے پاکستان تا چاریں، ہر چاریں صوبہ ءِ تا است۔ و ہمے یک دگہ پروگرام 3 ماہ ءِ، تو آئی تا ہما فیلڈ ءِ تا وتی ڈاکٹرز انا، پیرامیڈکس انا، و ایشی علاوہ live stock, environment department, food department, ایشان ہما انوالو کرتا و ایشان ہما ٹرین کنگ ءَ فیلڈ ایپیڈیمیولوجی ءِ تا، تاکہ ہر وڑیں ایمرجنسی بی، ہوپ بی، ایشی سرا اے مچ ڈپارٹمنٹ یک جاگہ، یک کولیبریٹو اپروچ ءِ تا ریسپانس کرت کناں۔ تو ہما ایشی سرا کارا ہیں، یہ ہمے P D S are you establish بو 2019 ءِ تا، پاکستان ءِ تا جوائنٹ ایکسٹرنل ایولیوشن بو کہ یک گلوبل ہیلتھ سیکیورٹی، یک پورا دنیا ءِ تا 196، ہمے 196 ملک انت کہ آئی سرا پابند انت کہ آ وتی اے چیزاں وتی ملک ءِ تا پریپیئرڈنس ءَ بہتر کناں۔ تو آیانی یک ادا پاکستان ءِ تا آت مشن ءِ، آیانی ریکمنڈیشن ایش اتاں کہ وتی صوبہانی تا و ڈسٹرکٹ لیول ءِ تا شما اے ڈیزیز سرویلنس ریسپانس یونٹ جوڑ کنت۔ تو 2019 ءِ تا ما اسٹارٹ کو، سئے ڈسٹرکٹ ءِ تا ما پائلٹ کو ایشرا، لسبیلہ ءِ تا ما کو، کیچ ءِ تا کو، و ہمے خضدار ڈسٹرکٹ ءِ تا۔ ایشی پد آہستہ آہستہ ہما 2019 ءَ تا 2026 ءَ ہما ایشرا امپلیمنٹ کو، ڈپارٹمنٹ آف ہیلتھ ءَ ہر ڈسٹرکٹ ءِ تا پوزیشن اناؤنس کو، ڈیزیز سرویلنس، ہمارا جے ایس آئی ءِ تھرو ہما اسٹرکچرز جوڑ کو، ہر ڈسٹرکٹ ءِ تا دفترز وتی جوڑ کرتا، و ہما موبائل لیبز ہما جوڑ کو کہ ہر وڑیں ایمرجنسی ءِ تا اے موبائل لیب رواں، اودا ہیلپ کناں۔ تو یک پراپر اسٹرکچر ہے، ود ٹائم یہ 6 سال ءِ تا ہما جوڑ کروائیں تی۔ باز جوان۔ جی شرپ داریں اشکنوک و چاروکاں، ڈاکٹر طلحہ سرپدی دیگا وتی ہما یونٹ ءِ حوالہ کہ آ وبائی نادراہی ہوپانی گرودار ءِ حوالہ بلوچستان تو لازم ایشانی کار مقصد اش کہ جان سلامتی تالان کنگ یا ہما نادراہی کہ موسمی استاں یا حالات حسابا سیلاب و آر و روپا باں آہانی گرودار لازم لوٹی۔ تو اے بابت ءَ ما گیشیں جست کنیں۔ ڈاکٹر عمران، چونکہ تو ایگزیکٹو ڈائریکٹر شیخ زید اسپتال بلوچستان تا، کوئٹہ تا اسپیشلی اگر سرکاری اسپتال ہیں، یکے و بی ایم سی ہیں، دومی سیول ہیں، و شیخ زید اسپتال ہم سیمی نمبر اگر کہتے میں ہمچو سمجھے کہ تو اوورآل آودے چے وڑیں صورتحال ہے، چے وڑیں سروسز حوالہ و انسٹرومنٹ و اے دگہ معاملاتانی حوالہ، تاکہ مئے غریب و نیزگاریں مردم کراچی و دگہ پرائیویٹ ءَ شت نہ کناں، بلے ہمے دم وتی علاج ءَ بکناں۔ جی۔ انچو کہ تو گو کہ شیخ زاید اسپتال سیمی نمبر ءِ مستریں ٹرشری کیئر اسپتال انت کوئٹہ ءِ تہا۔ اور شیخ زاید اسپتال اودا سریاب روڈ ءِ سرا یک بلائیں آبادی ءِ سریاب ءِ کوئٹہ ءِ نیم آبادی تو بگو ہمودا۔ تو اے تیوگیں علاقہ کور کن، نہ صرف یہ کہ اے علاقہ کور کنتے، بلکہ تئی اگر اولی ریفرل پوائنٹ، تئی رخشان ڈویژن، تئی قلات ڈویژن ءِ نیم اور تئی سبی ڈویژن اور تئی نصیر آباد ڈویژن کہ ادا ہر کجا مریض کہتے ہیں اسپیشلائزڈ ہیلتھ کیئر ءِ واسطہ کہ کوئٹہ کہ وتی علاج ءِ واسطہ تو آئی اولی ریفرل پوائنٹ یا کنٹیکٹ پوائنٹ ہے شیخ زاید اسپتال ہے۔ شیخ زاید اسپتال من ترا انچو کہ ساری ءَ گو کہ 225 بیڈڈ یک ہاسپٹل ہے۔ آئی تہا اودا تقریباً روزانہ بنیاد ءَ 1500 ءَ بگر تک 1800 مریض ڈیلی او پی ڈی ءَ وزٹ کننت۔ ہمے ادا general surgery, neuro surgery, urology ءِ سرجری، اور ہمے حدا پلمونولوجی ءِ شعبہ، گیسٹروانٹرولوجی ءِ شعبہ، نیفرولوجی ءِ شعبہ، جنرل سرجری، جنرل میڈیسن، گائنی اینڈ اوبس گوشنت، پیڈز میڈیسن، ہمے حدا اے شعبہ جات استاں۔ ایشی علاوہ ہمے حدا اودا یک نرسری استیں گونڈوانی واسطہ کہ نوکیں پیدا بوکیں گونڈو اگر آیانا شیشگ ءِ تہا ایر کنے، آیانا ایڈمیشن ءِ ضرورت ایں تو آیانا اودا ایڈمٹ کناں۔ ایشی علاوہ ہمے تقریباً سرجری خالی ما اگر ترا بگوشیں جنرل سرجری ءِ ہفتگ ءِ تہا 30 ءَ بگر تک کہ 40 آپریشن بیت۔ ہاں۔ ہمے حساب ءَ آرتھوپیڈک سرجری بیت، ای این ٹی ءِ بیت، چمانی آپریشن ءِ آئی ءِ گوشنت، آیانی بیت، اور ہمے حساب ءَ ہمے مریض اودا کاینت، داخل بنت، اور لیبارٹری حوالہ ہمے حدا 24 گھنٹہ لیبارٹری سروس است۔ آئی تہا ہرچی کہ بنیادی اور یک ٹرشری کیئر لیول اسپتالی تہا ٹیسٹ بنت، آ درا ہمے حدا اویلیبل است۔ ہمے حساب ءَ ہمے حدا یک سی ٹی اسکین لگتا، آ کار کنگا، ایم آر آئی مشین آ ہمے حدا کار کنگا، اور ہنو باز جلد ہمے حدا کارڈیو حوالہ اودا انجیوگرافی مشین استیں، آ لگگا تو مخلوق ءَ را دل ءِ بیماری حوالہ ہم ہمودا ہی اودا علاج رسیتیں اور مخلوق ءَ را کراچی ءَ یا دگہ جاگہ کوئٹہ اسپتال ءَ رہگ ءِ ضرورت نہ کپیت۔ باز جوان۔ لازم باید ضرورت مہ کپی کہ مخلوقانی تکلیف و معاشی مسئلہ، پرچہ کراچی ءَ روگ، نندگ، علاج کنگ آسانیں گپے نہ۔ تو اے باید سرکاری حوالہ مخلوق ءِ کمک بی، پرچہ کہ مخلوق ءِ چو گرانی پیدا بوتگ کہ مخلوق وتی ایدگہ ضرورت و لوٹاں پورا نہ کن، تو جان سلامتی و اول نمبر ایں کہ ہر مردم اے نیمگا روت ایں، پیریں کماش باں، کسانیں باں، واقعہ باں، بیماری باں، تو اشانی بابت الما سرکار بادیں اولی نمبرا اے نیمگا دلگوش بدن تو اے حوالہ کار کنگ ضرورت است۔ جی، طلحہ انچو کہ شمئے اے کہ ڈیزیزانی حوالہ انچو کہ سورک، ببخش ٹکا جنگے ہم شمئے یونٹ ہستاں گوں، جی ہاں۔ و دگہ نے چکانی حوالہ، اے و وبائی نادراہی حوالہ۔ اوورآل اے درائنا بلوچستان گورنمنٹ فنڈنگ کاں، ایشانی کرا، انچوش کرا سہولت و آسراتی ہے، یہ نیشنل انٹرنیشنل سطح ہم مجھے سپورٹ ہستیں گوں۔ ہمے مسئلہ ایش اسٹرکچر کہ ہما کہ ہمے یونٹ ہے، ہما 35 انچیں بیماری ہیں کہ ہما شہ یک کہ دومی ءَ لگیت یا پہلاں تہ آیانی خاطر ہما کار کنگ ءَ۔ تو آئی تہ سپورٹ ایش کہ گورنمنٹ مزن سپورٹ است، او شا کہ ہمے بخت صاحب منسٹر آتا، او سیکرٹری مجیب صاحب، ایشانی باز مزن سپورٹ بوتا ہمارا ہیلپ کنگ ءَ۔ تو اسپیشل فنڈز ایر کرتا ایشان ہر وڑیں ایمرجنسی ءِ تا فنڈز ریلیز ءَ کنا، دوائیانی خاطرا اگاں جاگہ ضرورت ہے، لیبارٹری سیمپلنگ ءِ خاطرا ٹیمانا فیلڈ تا ڈپلائے کنگ ءِ خاطرا گورنمنٹ نوں سپورٹ ءَ کاں۔ پیش ءَ 2 سال ساری چو بوتا کہ ہمارا زیادہ تر سپورٹ بوتا نیشنل ءِ۔ شا نیشنل انسٹیٹیوٹ آف ہیلتھ اسلام آباد، منسٹری انڈر ءَ کہ تو سپورٹ شودا ملتا۔ او آیانی علاوہ ہمارا سپورٹ بوتا ڈبلیو ایچ او ءِ، سی ڈی سی ءِ بوتا، او دومی ہمارا سموچا مزن سپورٹ بوتا یو کے ہیلتھ سیکورٹی ایجنسی ءِ۔ Centre of disease control U S A. U S A centre of disease control ات، آیانی پروجیکٹ ان ڈیزیز سرویلنس ءِ سرا۔ تو 2 سال آیانی پروجیکٹ بوتا، آیانی تو سپورٹ کرتا، مئے مردمانا ٹریننگ ءِ سپورٹ کرتا، کیپسٹی بلڈنگ کروائنتگش، او I D S R کہ ہمے مین یونٹ ءِ یک ماڈیول ءِ، آئرا پورا بیسک ہیلتھ یونٹس ہمے شو کہ عمران صاحب گو پرائمری و سیکنڈری و ٹرشری کیئر ہیلتھ فیسلٹیز ہیں، ایشانی ترا امپلیمنٹ کروائنتگ۔ و اے درائیں سپورٹ ساری ءَ بوتا، ہمے U S C D C, global fund, W H O, نوں تقریباً ہمے 80% سپورٹ استیں کہ شک گورنمنٹ آف بلوچستان ءِ۔ باز جوان۔ لازمی، شرفداراں، ہیلتھ حوالہ گپ مجلس بوگا ہیں، جان سلامتی المی، تو ای بابت حکومتی سطح کار بوگا ہیں، لازم مردمانی ہم ذمہ داری استیں کہ اگر نادراہی چیزی با متعلقہ ڈاکٹر ہا برواں یا اسپتال برواں کہ ہما بیماری ہے گی، تو مروچی زمانگ اسپیشلائز دور ہیں۔ ڈاکٹر ہم اسپیشلسٹ ہم ودی بوتا، ایشی چہ ہمراہی ءَ دوائی و درمان و ٹیسٹ و اے نیمگا بازیں کار میڈیکل ہیلتھ حوالہ بوتا، تو بایدیں مردم وتی صحت حوالہ کانشیس بی و بزاں۔ تو ڈاکٹر صاحب، انچو جان سلامتی اوورآل معاملہ تو ہستم، جوانیں صحت ءِ واسطہ ڈائٹنگ بہ بی، ایکسرسائز بہ بی، او تو چی سرپد بے کہ مھلوک بے فکر ایں صحت ءِ حوالہ، پدا نادراہ بی نوں علاج نیمگا روت، پدا رندا علاج ہم گران بی۔ تو اوورآل چیچو مئے مقصد ہم مجلس اویئرنس ہے۔ چنچو اے وڑیں سیشن ءِ ضرورت است ایں، پروگرام ءِ ضرورت است ایں تاکہ مہلوک سرپدی بہ بیت؟ ہاں، تو باز شریں یک سوالے کو۔ پرچا کہ گوشاں، prevention is better than cure۔ کہ دنیا ءِ تہا ہمے چیز ایں کہ تو یک بیماری ءَ چہ بچانگ ءِ واسطہ تو اقدامات کنے، عوام ءِ تہا شعور کارے، عوام ءَ را گوشے وتی لائف اسٹائل ءَ چینج کن، وتی ورگ ءِ، نندگ ءِ، پادآیگ ءِ، واب ءِ، تو ہمے چیزاں کہ تو وتی روزمرہ زندگی ءِ تہا وتی لائف اسٹائل ءَ چینج کنے، تو گڑا باز چہ بیماریاں بچت کنے۔ ایشی حوالہ ضروری ہمیش ایں۔ چیزے دنیا ءِ تہا ہمے چیز بوگا ایں کہ ٹرشری لیول ءِ سرا آ باز کم کائیں خرچ کننت وتی بجٹ ءَ۔ لیکن پرائمری لیول کہ آ پریونٹیو لیول ءِ سرا ایں، بیماریاں چہ بچارینیت ءَ، تو آئی سرا آ زیادہ خرچ کننت۔ تو منی خیال اشی انچو کہ ادا عالمی ادارہ است، مختلف کار کنگا ایں، اویئرنس ءِ حوالہ، ہمے حسابا گورنمنٹ ہم کار کنگا ایں کہ بیماریاں چہ بچگ پرچا کم قیمت تریں۔ کم خرچہ ءِ تہا تو آ مصیبت ءَ چہ بچے، بجائے اے کہ تو بیمار بروئے، ٹرشری کیئر اسپتالے ءَ بروئے اور پدا آئی سرا باز خرچہ کہ چہ گورنمنٹ ءَ بھی بیت یا انڈیویجول کسے اگر خرچہ کن تو آئی باز خرچہ کہ۔ تو اے حوالہ گورنمنٹ ہم کار کنگا ایں اور عالمی ادارہ ہستاں آ ہم کار کنگا ایں۔ ضرورت ہمے ہستیں کہ ایشی سرا زیادہ سے زیادہ کار کنگ بہ بیت، عوام ءَ را شعور دیگ بہ بیت کہ بیماریاں چہ بچگ اولی اسٹیپ ایں اور اگر آئی تہا تو شر بے تو گڑا الٹیمیٹلی تو بیماریاں چہ بچے و یک صحت مندیں قومے تئی جوڑ بیت۔ باز جوان۔ جان سلامتی حوالہ گپ بوگا ایں، بلے ما دوئیں ڈاکٹراں اوں فرمائش اے بنیاد ءَ کنیں کہ زندگی ءِ توکا بھئی واقعات باں، انچیں قصہ باں، انچیں ایمرجنسی باں کہ اناگتیں باں یا مزاحیہ بوت کناں۔ زندگی ءِ توکا بیماری حوالہ یا وانگ ءِ زمانگ ءَ اگاں وتی ذہن ءَ ڈاکٹر بسوچاں و مارا انچیں واقعہ وتی پیش بکناں اگاں یاد بی، تاکہ مجلس کم و باز دگہ نیمگے بروت ایں۔ نوں ما طلعت تئی نیمگ ءَ رویں کہ صحت ءِ حوالہ شو وانگ ءِ دوران ءَ بی ایم سی ءَ شو ونتا، پدا پریکٹیکل لائف ءَ اتکے، اوورآل مریضانی حوالہ ءَ انچیں واقعہ، انچیں کہ اناگتیں صحت ءِ حوالہ بی یا مزاحیہ بوت کن؟ جی۔ سر، ایش ایں کہ اما گپا ایں صحت ءِ حساب ءَ تو او منی چہ کوئی فیلڈ ایں، ڈیزیز سرویلنس اور سسٹم ءِ سرا۔ تو من لوٹیں کہ من اے چیزاں شیئر کنیں گوں تاکہ زیادہ بہتر ہو، تاکہ یک کر فائدہ ہو بی۔ او چونکہ نوں تو ساری کمے اویئرنس ءِ گپ کو، ایشی سرا ما چونکہ کار ہو کنگ ءَ اویئرنس ءِ سرا۔ تو سر، اما اصلا اگر چارن کہ اے سائیڈ ءَ پبلک ہیلتھ کہ اما کلینیکل ڈاکٹرز آں، ڈاکٹر عمران صاحب، ہمے سرجری ءِ تہا ایف سی پی ایس کرتا، نی اسپیشلائزیشن ڈینٹل ءِ تہا پروستھیسس ءِ سرا۔ تو اما اے سائیڈ ءَ ہمیش آتن کہ یک استد چی نا کہ وتی ہاسپٹل آنی تہا ایڈمنسٹریشن سائیڈ ءَ ڈینٹل فیلڈ ایں؟ نی انچ بیسیکلی ڈینٹل فیلڈ ایں، او پد ہم پوسٹ گریجویشن کرتا پروستھیسس ءِ تہا۔ او اما پد پبلک ہیلتھ سائیڈ آتا، پبلک ہیلتھ سائیڈ آ اویئرنس ایں۔ اویئرنس۔ تو اما آتا ہاسپٹل ءِ تہا کار کنگ ءَ پد اما ہر وقت یک چیلنج ایں امارے چارت کہ غریب پیشنٹ اگ آتا، من حب ءِ تہا کار کرتا یک سالے، خاران ءِ تہا من کار کرتا وتی علاقہ ءَ۔ تو ہر وقت یک چیلنج است ات کہ پیشنٹ بے میڈیسن نے، پیشنٹ ءَ کہ ٹریٹمنٹ نہ رسیت، پیشنٹ بے اسپیشلائزنگ ڈاکٹر نے۔ تو ہر وقت یک ذہن ءِ تہ سوال است ات کہ چیز کنگی ایں۔ تو ہمیش ات کہ اما نہ کناں گڑا کئے کنت؟ مخلوق اما ئیگ ایں تو کار امرا کنگی ایں۔ تو پد اما اے سائیڈ ءَ آتاں، ہمے ٹائم ءَ من جوائن کو 2022 ءِ تہا من آتوں، او 23 ءِ تہا من فیلڈ ایپیڈیمیولوجی ءِ تہا وتی کیریئر اسٹارٹ کو۔ او فیلڈ ءِ تہا من آواران شتوں، یک ہمے وبا ءِ خنا کہ گوشنت ڈپتھیریا، شاہی شش مخلوق ءِ زاگ اتاں، شش آیانی ڈیتھس بوتاں۔ تو امر خبر رست، اما ٹیمان موبلائز کو، امر انچ معلوم کپ شپ ءِ 8 بج ات، تو ما تیاری وغیرہ کو، ٹیمز انا وتی سامان انا ریڈی کو، اما فیلڈ ءَ دراتاں، آواران سر بوتاں اودا۔ تو اودا ہمے ٹائم ءَ سوب ءَ ما وتی